وي سيدي دي تولي انت كي 5 قلار نتكمل هكا دي الدويلين نبوي هكا في الكورونا فيروس شكون مثلا وقيلا دي تيزي وزو دي تموت القبايل اللي يوغا لد وقيلا كي تقارن نروح كني نولد ها سطات تمغلي وين قلنا في كورونا فيروس كير نروح نزريو تمغلي نيو نازور قبايلي ها سطات تشكيو تدوا لا ما هو كي محسن اسماعيل السينير محسن اسماعيل زلف لك اموال Zoufna Karachid, merci pour cet entretien et merci de venir ici pour cet entretien. Et l'occasion se présente, on a la chance aussi de vous parler à Harouna, le Canada. شكرا تو هاد الغلا المد واحد اسماعيل ام اسماعيل كتشيني جاي كيف هاد ويلت كان تناقي ثيني كي غاف معطوب الونات تو غاف شكرا يبغى اكيد تهضر ذا كان توقفو مسلايو سناكي يتوغدو مسا ذا كان كنا قونا كي وكادي قال لك نصوت انا كي عطانا كي كورونا فيروس يغال تلقايت مثل القبائل او يفن ادني مال صح الا هو ياك كاين شي وانا سي فري سيت مالادي غراف سي ان فيروس مورتال يناق بروباج تري فيت فو فيت فيجيلون مي دارني ايوا راه ربي دارني سي اون مالادي كي طرو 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 ميدياتيزي باسكو لو تو دو مورتاليتي شو اسمو قال لا دونجيوزيتي دو مالادي كما ما تقرر تورا لا مالادي هي الكورونا فهمت انا غادي كي مورتن للجزائر دوبوي فيفريير تورا اتفضل لان 800 بيرسون 800 كا الور كي 800 كا يجي سميتات بار جور par jour, mais je pense que 4 mois par suicide dans les accidents de voiture. Il ne faut pas trop traumatiser dans ce sujet. C'est vrai qu'il est dangereux, elle se propage très vite pour éviter cette prévention. La cause de la rachine est très bien. C'est très bien, c'est très bien. Voilà, la maladie existe, mais elle n'est pas vraiment dans les médias, c'est pas vraiment l'alarme. خاطر ولد تما تاع راه ما جاوش ما تيش كيما نتا غادي نغاشي كبرده شام دو كانوا تقشر عايش الهبيطان انك بور لانستون يا با بوكو دكا يا با بوكو دكا مي سي فري كو لي كا بو فينير تري فيت خاطر مي سي بروباس طول فيت نكون اون في با اتونسيون يكون انا نخدم شي طوحه اتونسيون بالك اون فاري دوير لو تو دو مورتاليتي باراسكا زيرو انك كيخمن هكا يدير الجواب هذا ديال لاشين اي تو سا فوالا شو تخمم لكن ما رد دينيو هي ثيو غير مشان نخدم انا واحد نسال سنين ديال واحد محمد اسماعيل اكسكلوزيفيتي تي كي 5 اخدي شنو هي وثاك اللي انت غوش اللي خدمت في الكورونا فيروس هي واس نسمح حساس Thank you.
ناس غير لهنا ذا لويس غير لهنا ذا لويس إيش من كتش توراوي أس وحشتني تير لهلاك الدور يسليك تير لهلاك الدور يوت دلاه لك ذا مقنيني صدو يجي يا مقام اشحال يا غلين ذا مضين اشحال ابوي ذا يفنان ايوت دلاه لك ذا مقنين صغ الدور يجي يا مكان اشحال يا غلين ذا مضين اشحال ابوي ذا يلان انظر ربتي نامين انظر ربتي نامين ادي يفكد وذي لوان انو ذن الطبور شوفين تاقل دا وشور نزمان اوان دا وشور نزمان يخرج لي ثواريخ يخرج لي ثواريخ يا حبيب حذري ماني ناس بغيض لهنا تلويس ديك من هيك توراوي ناس وحشتني تير لهناك الدور يسري تير لهناك الدور يسري بسن ما ذبنا دميغ سيكن انغضر بيذا غدي قسن زدوني تكل يوني تيارحان كل واذا شوذي شغبان بسن ما ذبنا دميغ سيكن نغضر بيذا غدي قسن ذي الدوني تكل يوني تيرحان كل واذا شو تيق شغبان اي من يجرو في مغبان اي من يجرو في مغبان يسرى الخير ذك ولاون هوا يضيجنا ذي مليان يربحوا لاس وديب موزن يربحوا لاس وديب موزن ورقة فرش دي ثواريت يا حبيب حذري ماني نتغيظ لهنا ذلويت ايك من كنت وراويك بس وحشتني سير لهلاك حد يشليك سير لهلاك حد يشليك بلا شك دواسي اللام ما يقروش سقلان في الناس بلا شك دواسي اللام ما يقروش في الناس سقلان الله
باش فول نغيب ولا دي مليار ميت ناس يشمل بلا شك دواس يلا ميروش في الناس دلل ما باش فول نغيب ولا دي مليار نيق ما يربح بلا شك دواس يلا مقروش في الناس دلل لا باش فول نغيب ولا قلت مليار نجم يربح هسه بلا سلاح بلا القرا هسه بلا سلاح بلا القرا الغلاسك خوفك تدمن اكتمنا بردي درولا المشيح وذا المشيح ميح وذا المشيح ذا المشيح وذا المشيح وذا يا مثال فهمي مالك اكتبت وراوي ناس وحشتني دير لهلاك النور يا سليم دير لهلاك النور يا سليم هكا سلام دايم واحد موح اسماعيل زليت كير اكسكلوزيفيتي تي كيو 5 دي بور كورونا فيروس وقيلا تشينير ام واحد مارتيزون دي تيوري دي كومبلو دونك هاث ثوالات بلي هاث ماشي ذي المحال ذي ليست ان كومبلو نارا كا فاش اكيد بوزار تشكي غاطر سلاد بلي بوزا داكي كي غام سلايا في لافاش فول بولا اكيد نسلايا كا هاث نظام ساعات لاش شك شي طاح كوطانا كي ذا شو تامور لينك ذا شو ذا شو دين رفنش تاكي Quand tu as acheté quelqu'un qui est mort, tu as le sens à gagner que c'est vrai que c'est une maladie très grave. Mais moi, je pense que l'industrie pharmaceutique internationale cherche à faire des profits aussi. Hein. Je me pose des questions. Comment se fait-il en l'espace d'une dizaine d'années, on a eu autant d'épidémies, la vache folle, Ebola, dans les dans une guerre biologique. Les colons, les forts, les puissances mondiales veulent à tout prix exploiter les richesses des autres. C'est une autre forme de colonialisation économique. Voilà. Dans ce sens-là, on peut faire cette lecture. Et je pense qu'il y a beaucoup de gens qui ont la même lecture que moi. C'est vrai qu'il est très intéressant et qu'il est très important de faire attention. Quand la maladie existe, le virus existe. Et il faut faire attention. Maintenant, les raisons de la naissance, de la création, d'existence de cette maladie restent un problème, un gros point d'interrogation. Est-ce que Khadmans, l'Afdicidi Khadmans, il s'est fait un arbitre de nous a rare. أثني هنا كان يفكد تيريس محسماعيل أو يفونا محسماعيل وانك جاكنا دينا لابوان تاجرا قبل أن تفوت ذوي تاكينا فوالا دونك نقدر نتحمم نقدر نتحمم شكرا تسائل لنا من كينك خمنا من كينك خاطر الماء الاخر ديالنا مكاريت الحلو مكاريت الحلو موند اجوردوي نا قريت نا درت بار بوكو ديتاب زيكني ستامر لي ناسيون ستامر لي مورا اشنو ولي ريشاس نسال انا نسال دي زيسكلاب يوغا تاخرني شوال ني موغا لومبارغو كونت يو فور كاسي اون ايكونومي ادخل منا لومبارغو بور ان بيي يفون ديسوندر ايكونوميكمون بارلون اي ثورا درت على ليتاب ني تاخر سي لا مود ورا لا مود سي لا غير بيولوجيك شنو فانا دي فيروس كون فون جنو زويد Le virus existe, on fabrique dans un labo un virus, elle donne le vaccin derrière pour le maîtriser parce qu'il le maîtrise, en réalité il le maîtrise, mais d'une façon secrète, apparaît, ça le virus. Ils vont faire peur à tout le monde et puis par la suite, la grosse vente, la grosse recette viendra après.
ان شاء الله سي سو كا خاطر من ماذا قال ربي يدي فكان هذاك كانت اون مالادي طريق العرب دي جون كي بونس كو جاري لو مود ربي يدي فكان ان كاين مون اوبينيون بيرسونيل جو بونس كو يا بوكو جون كي اون بارتاج مون بوين دو فيو اي ولا ربي سي اون مالادي باري فابريكي خمسين فانسيد بور رامسي دي شو بور ايبونجي دو لارجون سي تمورا توجور بوفر دي لي بلو فابل لي بلو بويسون بوف لي بلو فابل كي ولا كاين مي لا مالادي اكزيست Les États, les gouvernements, ils s'en sont bien tournés. Ils injectent beaucoup d'argent pour faire face. Donc, c'est des milliards et des milliards. Et vous avez la Chine, vous avez les compagnies qui grimpent, ou alors le rachir les différents sous-coudements, les programmes sociaux. Donc, vous avez la Chine, mais c'est des Suèdes, les États. Mais là, nous allons les sacs. La théorie de la politique, ça coûte cher, mais pour une idée politique, on tue bien des pays pour une idée politique, pour une idée économique. Il y a des enjeux très importants dans le monde. Donc c'est d'une pierre de quoi de tension aux autres, ça n'est ni Farah Machiouen. Il y a d'abord la Chine qui représente un grand danger pour l'économie américaine. Ils sont premiers dans le monde économiquement parlant. Il y a des pays qui sont en train de faire des bombes atomiques. La fabrication des bombes atomiques, vous devez regarder les chiffres par milliard aussi. Il y a beaucoup de pays qui vont perdre leur puissance. Donc ils sont en jeu. Il y a le Haraka Guinnar, il faut le mettre en jeu aussi. Il y a des pays qui n'arrivent plus à supporter leurs malades, leurs vieux, leur société est malade, les caisses sont vides. Donc on est dans un monde où il y a un manque d'argent, il y a un truc à équilibrer, c'est des milliards aussi. Par rapport aux milliards que peut rapporter, par exemple, le climat Yagir. Le climat aussi, c'est un enjeu politique. Depuis, on a remarqué que depuis le coronavirus, on a vu que la couche d'ozone doit presque trois mécanismes. Alors qu'ils se demandent des milliards et des milliards. Habsit l'usinette, habsit les voitures dans le monde, habsit la tâche de choix de grève. La couche d'ozone, trois mécanismes, ça coûtera des milliards. Je connais avec. Habsit le chôme, De toute façon, le périgue, les tapis. Ne serait-ce que pour le climat. Ne serait-ce déjà que pour le climat, la situation en guerre s'impose. Alors maintenant, le corona, non seulement tu récompenses, en plus, tu gagnes, les puissances qui sont sur un autre plan, sur le plan économiquement parlant, par rapport à la Chine, qui émerge, qui est en train de devenir une première puissance mondiale, par rapport à l'Algérie, qui est une vache à lait et exploitée par des pays puissants, ça c'est des meilleurs aussi, non? Une espèce humaine de consommation. Alors que, Inch'Allah, أتيري ضربة شدي في كان يعني الله غالبا كاين هنا لا سيتياسيون مي سي سي لو كان يقلك الدنيا كان الدنيا سا سري مالورو كو مام دو فوار دي جون دو بيردر دي زومان كاكي بور دي ريزون ايكونوميك بور لارجون رومارك اي سون كابابل باسكو كونت اون في دي غار كونت اون تو دي زونفون كونت اون تو دي زينوسون بور كونكيرير بور اوكيبي ان مورسو دو تيران ان غان بيي اي ورا ربي سي با يومان نو بلو La politique est comme la puissance mondiale, la guerre électrique, le monopole, ni pour eux, pour une idée politique, ils sont capables de sacrifier toute l'Afrique, le monde. Parce que ça, c'est évident. Moi, je n'ai pas vu un président, je n'ai pas vu un ministre, et pourtant, ils sont appelés à se présenter devant des malades du coronavirus, ils se retrouvent à Tsvetarat, ou alors, il y a aussi que c'est Niemouth. Là où c'est Niemouth? C'est لاني نسوي زي اللي خدمن لاني دشوا دي سيرو ما دي زكس طالع تيرس ها اي بورتو اي سون بلوس اكسبوزي كو نو ها ترى نحيا راك كاين ترى الى لا روشيا غروكو ا كوز دو سا لا ماشي كان ايه تسمى هذو كادي وكادي ماشينين وكادي فهمت شنو فهمت حفص سوان فتاكي كي راه الدنيا
هذه الامريكان ما كنا ماشي نفر كان سرطان ما كنا نفر كان هذه سرطان الامريكان شحال يدفعوا عن الغاشي دون لا رو ان فولي تيستي جوستومون سيت مالادي اسكو اللي اكزيست كسنا بقينا فين الناس دي امريكان لو كوارث كان اتنا قارون اون فافور لو ريزولتا دو فوتر مالادي دون 14 جور اي بيان يا با يو دو مور دي مليون دو مور ومدرب امريكان Et pourtant, il y a des milliers de personnes et des manifestants. Non, mais c'est clair. Non, les gens, il faut qu'ils se posent des questions aussi. Pourquoi se poser des questions? Je suis d'accord avec moi. On doit mettre tout, on doit mettre toutes les questions sur la table. Un petit QC, un petit QC. Il y a lié où on est à c'est un DNA, c'est un Wi-Fi dans le cas. Il n'y a pas de tabou. كنير داكن سي با سي با لا بارول دو ليفونجيل لا هذا القران لا تيكي ودكي زعما راه غلطه مي كي خما ما غنخيد هاكا اون دي ديموكراسي شاك زون افي لكن جو بونس كو سي كوم سا افا كان ورا ايفولوسيون ممكن دني كان لي زيتاب دو كولونياليزم كي خدم من زي كان تبراتيكي هنا وكتورا Et eh bien, tout simplement, c'est le mode d'occupation qui est d'éponge d'argent, d'occupation, c'est le mode d'indiquer, la façon de gérer la chose. C'est une façon intelligente avec le sourire. Il y a un instant, on a dit merci, mec, de le vacciner. C'est un peu comme ça. C'est un peu comme ça. Oui, c'est un peu comme ça. Oui, c'est un peu comme ça. واحد اسماعيل تابورليس فين شدن عن وطن كين كورونا فيروس هات النوير في مغلي وين نظرنا كذي نفقا وين نظرنا دي تدون إيه هنا كاكني دوسات أجران تذويل تكيرا ودينا قيمات دي ثالويث